سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگے یوٹیوب چینل توجیل نظر آباد۔ انچو کہ واجہ صاحب دات کہ چہ بارنا اتکگ، ما پکنک، مارا پکنک داتگ تی، نوں سلامتی چھٹی اتکگ، باندا روگائیں، نوں ما سنگتاں آئی ء پکنکی داتا، سنگت درو نشتگاں، ما پکنکی داتا۔ نوں ما واجہ چھٹیانی کہ چھٹیاں مئے کرا بوتا، مئے ہمراہ بوتا، واجہ جست کنیں چھٹی چون گوستگاں واجہ ء، گڑا بیا جست کنیں واجہ مرچی گوشی۔ چون گوستاں تئی چھٹی؟ درستاں چہ پیش مئے باز باز منتوار۔ اور شما اے دوئیں سئیں ماہ مارا برداشت کو، مئے ہمراہداری کو، شریں وڑیا مارا عزت دات۔ برال سک وش ء۔ واجہ ماشاءاللہ تو اے ٹیم اتکگ ات، اور بوتگا ٹینٹ، ما انجوائے کتگا، کو دیراں چہ پاد کوہ شتیں۔ ہاں۔ تو وشیں سین من کلے چکی چھٹی دیتگا پیسہ لائیتگا۔ تو انو انچیں گپ کنگا، ما باندا روگا، من دل زیب بوگا چونا۔ دل خوشی مارو۔ گپ ما کت نکی بلے یعنی سک وش بیتا اے رندے، یعنی ما چھٹی کپتگا گرماگا، و گرماگ مئے نیمگا چونا نندگ نبی۔ بلے اللہ شکر کتگ اے رندا کہ سئیں ماہ پہ جمبر و مچینا گوستاں۔ واجہ چھٹی چک، اودا چہ کائے چھٹی دکاں سک وش گل بگندے۔ اے ٹیم راوگے ٹیم چون بے؟ راوگے ٹیم کم فیلنگ ء ظاہر پرک بی نا، چا وتی مردماں گوں گستا بوگ سدگ سک گرانے۔ ہاں۔ کمو مردم فیلنگ ء ظاہر پرک بی۔ 2 سال آودا نندے و پیداکے آئی دگہ خوشی دگہ مچینے۔ بلے مجبوری ہست مردمانی۔ پدا لاپ دگیجگی۔ وھدے کہ بسا سوار بے رندا گڑا بیال ایں۔ پدا بیال ایں، پدا ہما روٹین مطابق روے۔ یکیں حسابا روت۔ پدا پارٹی کو انجوائے کنے۔ ہما وڑ پدا ہما ہمودے زندگی۔ اچھا، تو اسی چھٹی تو وش سلامتی وش گوستاں کہ امرو پکنک، من کلا سک باز ما پکنک کروں۔ پکنک من باز کتگی پکنک۔ ہاں۔ گڑا سنگتانی، مئے سنگت وٹی ما ہمراہیں رویں گوں آگو شکایتی گلئی سنگت کو ماست تو بگوشی، مانو گر نہیں۔ شکایت ہے چوڑی نہیں کہ سنگت موقع نہ داتا چوشی۔ اچھا۔ او ما مرچیگی نہیں ہمراہیں کہ ما بگوشی کہ او۔ مارا تقریباً 15، 16 سال بی۔ درست، تقریباً۔ یکی دومی سک شر جان۔ یکی دومی ما شریا واقف ہیں درستیں چیزاں۔ او مئے گروپ ماشاءاللہ انگیں دور توکا کہ یکی بچاری و زبردست ہیں کہ اے دورا و ترا اے وڑا یک جاگہ داشتگی۔ ہاں۔ و کہ اے دورا کس کسی نہیں۔ کس کسی نہیں، ما ماشاءاللہ درست ماشاءاللہ یکی ہما حسابا یک آوازی بدے درو یک جاگہ۔ ہر بیگا مدد و کمک کی ہر حسابی تو بلوٹ ہر حسابی۔ واجہ مئے سنگت اودا پتائی کنگا تو امرو پتائی دیتگا۔ اے جاکو کوکار باز کناں، خاص کر مانو اسلم کے بھی۔ منا اسلم کوکار دیتا۔ او، ترا اسلم کوکار دیتا، بلے اسلم صرف جاک کتا تو چا وارتا، بسکوٹ وارتا، اگر کشا آپ بیتگا، وسرا آپ وارتا۔ وسرا جاکے کتا۔ وسرا یہ جاک کتا۔ آپ دا ون نہ تو چا جاکا۔ او پس کو ماسٹری اتکا پارٹی جاک کنا، خلی نہیں جاک کنا، اگنو انچو کوکار کنا۔ ما آ جاک ما گندر انجوائے کتا اگنو نا۔ او نا، چونا بلے زن پتہ ہی چونکہ اتنا لیب بوگا انچو مزہ نہیں، پتہ ہی نہیں۔ پتاں و سیڑا ایر کناں، نی پدا گوشاں تو اے وڑ کتی، اے وڑ کتی، آ وڑ ہمیں کتی، کوکار جاک، جو جاک کوکار واسطے۔ واجہ تئی باز منتوار کہ تو اتکے ادا مئے سنگتانی توکا، پدا انشاءاللہ تو راوے سلامتی، پدا وش سلامتی بیا انشاءاللہ ہمیں وڑ ما ہمراہ بیں، انجوائے کنیں۔ شمئے باز باز سنگتانی باز باز منتوار۔ و امید ہمے داراں کہ آؤکیں رندا اگاں کایاں انشاءاللہ سنگت پدا ہمے وڑا ہوار بباں۔ ہاں، انشاءاللہ۔ پہ زندگینا انشاءاللہ۔ زندگی نا پدا 2 سال نزدیک ہے۔ گندنے، ہور بننے، ہوار بننے۔ و امید ہمیش کہ سنگت انچو کہ انو ہمے وڑا انچو وقتا تک آؤکیں وقتا ہوں یک جاگہ باں، یکی دومی ہمراہ باں۔ یکی دومی تعاون کناں۔ سلامت بات شما، منتوار شما، باز باز مہربانی۔ اچھا، عبدالواحد کہ مئے توجیل آئی توکا نام نی ناکو رحمت۔ ناکو رحمت، ای مرچی سنگت کجن ناکو دپچ۔ منتواراں نثار صاحب کہ تو مارا چو جست کت۔ بلے من چی گو، من دپچ کجی۔ بڑا جست جواب تو نہ۔ ہاں۔ اچھا، دپچ بازار آئیں دنگا۔ دپچ ما یبری ڈیک دا گوشت تو برو من پیدا کن۔ اچھا، کیت پدا گروپ جوائن کن۔ جی ہاں، بغیر آئی ءَ مئے دیوان وش نہیں۔ ما مئے انتظار ہے کہ آ بیتی جاگو آ بیتی ما نگندے یک ما چو بور نشتگاں۔ بے دپچے گدنے ما سرت نہ کہ ما بور بے۔ تو بور بے تو۔ گڑا چون اودا سنگت پتائی کنگا، انوں پدا کانور کار میں پکنک شروع بی، چون گندگا مرچی مئے پروگرام آ۔ باز زبردستیں پروگرام ہے مرچی مئے سنگت پشتا لیباں، دنگا جاک خیر نہ بوتا۔ جاک۔ جاک والا اتکا، اس کڑی لتکا۔ اتکا نا؟ ہاں۔ بس جاک، انشاءاللہ جاک شروع بی۔ سک مشہور ہے۔ پکنک گوما چہ جاک شروع بی انشاءاللہ۔ میں سنگت کے پتہ ہی کن، خاص کر ماسٹر رفیق کی، استاد خلیل ہی، ایک وقت ما ہوتا ڈیک ورا۔ کم غلطی بی، گڑا کم غلطی بی، مخالف ٹیم اگر غلطی بی، کم دوی ہم جا کننگو۔ بلے نثار صاحب، دگہ ایشانی طریقے ہستیں۔ ہاں۔ انو من تو دیم پہ دیم ہے۔ ہاں۔ من تو خلے لیب خراب کو، من تئی گوما جاگا، بلے اے دوئیں پدا وت متا ہم جاگا۔ ہاں۔ من حیران اے جاگ چیا کنا۔ بلے اچ کہ من اصلاً لیب بوتگ، اصلاً من آبر داتا۔ ہاں۔ آ تماشی بوتگ، آیاں ہوں آبر داتا۔ ما تماشا یہ۔ بس ہمیں خوبی یار۔ آبر داتا بلی۔ ہاں، لیب غلط کنے تو، دروپ پدا جاگ پتہ ہی انجوائے ہمشی کہ جاگ کوکار میں مستریں انجوائے ہمیشی ہے، چنائی پتہ ہی چو وش نہیں، چارک پتہ ہی وش نہیں، جاکن چارک خاص کر میں بیگا کے بعد اصل چہ پاد امرو ما نندے پتہ ہی کنے، سارے سنگت نندے پتہ ہی کنے۔ جی ہو۔ اور نہ کو چون تئی چلگائیں پروگرام؟ باز زبردست۔ مردم پسند کنگا؟ درست پسند کنگا، الحمدللہ ما منتواراں، مئے چاروکانی باز باز برکہ لک منتواراں کہ مارا چاراں تو مارا دل بڈی دیاں۔ او کمنٹس ہم مئے سنگتانی پیداکاں، باز وشیں کمنٹس دیگا آں او دل بڈی دیگا آں۔ ما اشتوکا چی کمنٹس چارے منی، یعنی ہما عزم گنتر چست بی کہ ما گیشتر ببنائیں پہ سنگتانی واسطہ ہم شتر ببنائیں۔ او باز باز منتواراں سنگتانی او چاروکانی، مارا دل بڈی سک باز بے انتہائی دیگا آں۔ او خاص کر مئے ڈنے سنگتانی ہم من سک باز منتواراں کہ مئے ڈنے سنگت منا ہم سک باز دلبڈی دیگاں پہ ناکو رحمت ءِ رول ءِ واسطہ۔ و ما بیال ہما چاروکانی لک منتواریں کہ ہمانی چارت میں 10,000 پورا بوتگا۔ سبسکرائب پورا بوتا جی ہو۔ سبسکرائب پورا تو ما درستانی منتواریں۔ باز باز منتواراں۔ ہمیں وڑ مارا، ہمیں وڑ مارا بچار نا۔ بالکل چاراں انشاءاللہ مارا نثار صاحب، منا ہمیں امید ہے کہ مارا چاراں۔ ہاں۔ باز باز او ما کمنٹس ضرور دیاں، ما کمنٹس درست نگوانی۔ کمنٹس وانے ما انچ جاگے مئے نیمگا چی گلہ مکنے کہ مئے کرا نیٹ ءِ کمو کمی ہستے کہ ما کمنٹس جواب دات نہ کنے۔ نادل اگاں تو پیش دارے تمپے سنگت اتکاں، جی ہو۔ واجہ رحیم و جاوید اوت صاحب اتکو سر بوتاں، ما آنی منتواری۔ مئے واجہ صاحب توجیلی گروہ پیشیں کہ تمپاں سنگت مئے ہستیں، جی ہو۔ کشکلاتی ہستیں، ملک آبادی ہستیں، نظر آبادی ہستیں، آسیا آبادی ہستیں۔ جی ہو۔ ماشاءاللہ ما ہر بیگا بری اتی کے بیٹھ کنندیں، بری ماسٹر رفیق کے بیٹھ کنندیں، و بری تمپا روی، بالکل۔ رحیمی بیٹھ کنندیں۔ رحیمی ہو۔ یعنی بیگا مئے نپروشی دیوانہ گوں پتہ مئے الحمدللہ مئے بیگا نپروشی، جی ہو۔ مئے بیگا چنے ہرچ بیگا ہستیں، الگ الگ جاگہ ہستیں۔ بیٹھک ہم ہستیں، مئے توجیل آفیس ءِ دیما ہم ہستیں۔ توجیل کلب ءِ دیما ما اچکر کمال کتگ کہ اے موسم ءَ کوہاں شتیں پکنک کوہاں شتگیں، جی۔ مزیداریں پکنک ءَ انجوائے کو، ہاں۔ اور سک باز وش۔ ما چاریں مئے کورے موسم وشتریں، ما وتی پکنک ءَ کورا بنائینیں، کوہ وشتریں، ما کوہ بنائینیں۔ او ما باز انجوائے کتا۔ بالکل ہستا۔ واسطہ تو گڑا تو نا کرامت نا۔ جی ہو۔ وارا کس چون ہے، کم وارا سی کرسی واسطہ۔ بس منی عادتی ما دست تو نا کرامت ہے، فلم تو کا کماشے۔ تو نوجوان ہے، وارا ٹیم نگبسر جلدی موار۔ اے بچک تو رد تو دلوک کا وارے بچک سے بس کنا کرامت۔ ما دست شودی ہو۔ ہما فلم وڑا ما چنائی منی اصلی روپ ہمیش ہیں۔ آ ناکو رحمت تو کا بلے۔ انو تو ریش داشتگاں، پیسر تو ریش نہ داشتگاں۔ ریش بلے ما اے مقصد داشتگ کہ ما یک رول یا دل مانگا، منی سنگت نادل حسین صاحب مئے کیمرہ مین ہے، کیمرہ پشتا خیر ظاہر نبی۔ ہچ بس ظاہر نبی بیچارہ۔ ہاں، میں انو کیمرہ کمال داشتا۔ ملام ترا کہ اٹو ظاہر ہے، جی ہو۔ پشتا بیچارہ۔ مئے کماشی، مئے کیمرہ مین ہے و مئے درست ہے نہیں، مئے سر سوج کنوک ہیں۔ نادل حسین ءِ باز منت واراں۔ اور نادل حسین ءَ منا گوشتا تو تی ریشاں بدار کہ تاکہ ما یک رولے منی ذہن ءِ توکا ایں، من ترا نگوشیں کہ مطلب چی انچیں رولے کہ من ترا اے نگوشیں ڈائریکٹ ترا پرمائیں تی ریشانی دارے، ما ہمے واسطہ کم کہ ریش بڑائینتگاں۔ دنیگا تک ما نزانی می ریش چی واسطہ داشتگاں۔ اچھا، وت نزانے دنیگا جی ہو۔ نادل صاحب اے راز زان کہ ما ریش داشتگاں یک رولے واسطہ۔ آ رول بلے کدیک بھی او ما کدی وتی چاروکاں پیش دارے کہ اے ریش ما اے مقصد داشتگاں۔ پدا گڑا چونکہ ریشاں۔ ریشاں نوں پدا چاریں دیمتر ما چاروکاں پدا بارے ما کمنٹس چاریں منا چی گوشاں۔ بارے ما چی ریشاں دور کاں یا منت وار بھائی صاحب تی بات۔ مہربانی۔ اوکے سر جی۔ مہربانی، سلامت باتاں۔